کمینے۔ کیا کم ݙسیا میں تیکوں؟ ہیں؟ اے گاݙی کون صاف کریسی؟ تیکوں جیڑھا کم ݙتے میں نا، او کم کیتا کر۔ ٹھیک ہے نا؟ او گاݙی صاف کھڑی ہے، ولا توں اوکوں کیوں صاف کریندا کھڑیں؟ ایکوں صاف کر۔ سائیں، میرا قصور کیا ہے؟ میکوں ݙساؤ، میں کیوں مریندا پیاں؟ قصور کیا ہے؟ او گاݙی صاف کھڑی ہے، ولا توں اوکوں کیوں صاف کریندا کھڑیں؟ ایکوں صاف کیتا کر۔ بدتمیز۔ سائیں، بارش ہے، ہݨے صاف کر کے ڳیا میں۔ بارش ہے تے ولا تیکوں صاف نہیں کرݨا؟ کس چیز دے پیسے گھندیں؟ بدتمیز۔ کیا مسئلہ ہے بھائی جان؟ خیر ہے؟ کیوں جھیڑا لائی پیا؟ بھیا، میں اے گاݙی صاف کر ڳیا، ولا او گاݙی صاف کریندا پیا میں، گودا آیا میکوں کٹݨ پئے ڳئے۔ میں کیا کراں؟ بارش دی وجہ کول ولا خراب تھی ڳئی ہے۔ یار، تیرے گودے کوں رحم نہیں آندا؟ دھکے ݙیندا پئے، تیکوں مریندا پئے۔ بھیا، کیا کراں؟ میں 16 پڑھیا ہاں، سارے ملک دے حالات ݙیکھو، میں مزدوری کریندا کھڑاں، نوکری تے ملدی نہیں۔ گھر والے دا پیٹ تے پالݨے۔ ساݙے ملک دے وچ جیڑھا ہے نا انصاف کائنی، تعلیم والے رلدے ودن، ٹھیک ہے نا؟ توں غم نہ کر، ٹھیک ہے نا؟ سارے پاکستان دا پورا نظام درہم برہم تھیا کھڑے ایں نا انصافی دی وجہ توں۔ سر، کیا کروں، مجبوری ہے، بس اللہ انصاف کریسی، ہݨ کم تے کرݨے۔